السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نرحب بتلاميذ السنة الخامسة ابتدائي من المدرسة الحرة للغات، ومع درس جديد في اللغة الفرنسية ألا وهو درس لاغازيل. درنا هذا راح نشرحه هذا باللغة العربية. لاغازيل هذا باج مازلنا في السيكونس باج 15 في لاباج 15، ونشرح هذا الدرس باللغة العربية. قدور regarde la gazelle. قدور regarde la gazelle. قدور ينظر إلى الغزالة، يعني يرى الغزالة. Elle est là، إنها هنا. لا هذه اللي فوقها اكسون تختلف عن لا اللي ما فيهاش لارتيكل. هذيك عندنا لو ولا، وعندنا لا اللي فوقها اكسون. لا هذه تدل على المكان، ولا الاخرى سي ان ارتيكل كيما نقولوا حنا ال الشمسيه التعريف. وهذه لا هذه سي تدل الي لا انه هنا ولا الي لابا. الي هنا لو اي هذا او اس تي سو لو فيرب اتر. debout واقفة devant le ruisseau. واقفة أين واقفة؟ واقفة في الجدول الماء. هذا وين المياه؟ هذا رويسو. هذا وين المياه؟ هذا لو رويسو، يعني لو رويسو يعني كيما نقولوا حنا جداول المياه. رويسو سوبرب اي فيفونت، قاعد يوصف الغزالة هي سوبرب اي فيفونت، يعني حيوية ونشيطة. Elle allonge lentement le cou. هو الرقبة. allonge c'est le verbe allonger، تمد يعني تمد رقبتها ببطء. Et son petit museau reçoit quelques gouttes d'eau fraîche. و كيما نقولوا ميزو، هاو الميزو هذا ميزو تاعها، هاو الميزو تاعها هنا عطيلكم ميزو، هذا هو الميزو تاعها. il reçoit هو الفيرب recevoir، يعني طريق يجيها قطرات من كيلكو، يعني reçoit c'est le verbe recevoir troisième groupe، يعني يستقبل. et son petit ميزو هذا son petit ميزو، هذا الميزو هذا الصغير اللي عم بالنا به هنا. reçoit يعني يتلقى كيلكو بعض، goutte قطرات، دو فريش بعض قطرات المياه الباردة. elle se mouille le museau، يعني قاعدة إنها تبلل الميزو تاعها. هذا تبلل في الميزو تاعها. بون لو فرون اللي هي الجبهة تاعها، هاي لو فرون تاعها، ها هو لو فرون. ومن بعد لو فرون لو بواتراي، ها هو لو بواتراي، ها هو لو بواتراي، ها هو لهنا بواتراي، ها هو لو بواتراي. et bientôt toutes les pattes. puis بعد ذلك toutes les pattes يعني toutes les pattes يعني السيقان كاملة، يعني بدات هي تبلل في ميزو تاعها عم بالنا بيه. هذاك لو فرون هي الجبهة تاعها، لو بواتراي هي الصدر تاعها، et bientôt وبعد ذلك toutes les pattes يعني السيقان كاملة بدات تبلل فيهم. هي واقفة أمام المياه. puis la bête regarde fixement قدور. هنا الحيوان هذا نظر حدق في قدور، يعني regarde fixement يعني حدق فيه، يعني لم
كما نقولوا نحنا puis la bête هي الحيوان regarde نظر fixement قدور يعني نظر فيه وما بدلش النظر تاعو يعني حدق فيه كما نقولوا نحنا باللغة العربية elle commence à s'agiter بديت يعني تتحرك هكا ses pattes tremblent سيقانها بدات ترتجف elle frissonne يعني بدات ترتجف هنا بدات ses pattes tremblent يعني كما نقولوا حنا سيقانها بدات ترتعد elle frissonne هي ترتجف enfin il caresse la gazelle شكون هو il هو قدور il تعود هذه على قدور il caresse la gazelle بدا كما نقولوا يتحنن عليها elle n'a plus peur de lui ما عادش خايفة منه كانت على المرة الأولى خايفة منه على peur de lui دركا ما عادش خايفة منه كي بدا كاريس فيها يمس فيها يعني نقولوا نحنا بحنان elle est encore toute mouillée هي ما زالت مبللة c'est une bête fragile هي حيوان ضعيف ضعيف c'est une bête fragile نجيو هنا لي كيستيون ديريكتومون نبداو في لي كيستيون ديريكت lis le texte puis écris la phrase qui correspond à l'image يعني قال لك اقرا النص ثم بعد ذلك اكتب écris la phrase هنا عطاك دو فراز وقال لك اختار انت لا فراز اللي تليق qui correspond à l'image اللي تليق بالصورة هنا يقول لك où la gazelle est-elle debout أين تقف الغزالة هنا la gazelle est debout devant le buisson أما الحطب الخشب ولا الحطب ولا la gazelle est debout devant le ruisseau اللي هو جدول الماء bien sûr la réponse هنا la gazelle est debout devant le ruisseau كما هنا كما هنا elle est là debout devant le ruisseau هذا واد صغير تاع ماء ماشي كيما تشرب منه الغزالة bon relis le texte puis recopie la bonne réponse يقول لك عاود اقرا النص من بعد انسخ الإجابة صحيحة comment est la gazelle كيف هي الغزالة هي superbe surprenante et vive ولا superbe et vivante كي نرجعو هنا للنص هنا نلقاوها هنا superbe et vivante نلقاو هنا la gazelle est superbe et vivante هذا هو الجواب تاعنا avec ton camarade trouve les mots du texte qui correspond aux images يعني وش يقول لك هنا في السؤال هذا مع صديق زميلك في المدرسة ولا زميلك أوجد trouve les mots الأسماء du texte qui correspond aux images هذه اللي تاع الصور هذه لهذه الصور هنا واش هو هذا واش نسميه لو فرون ديريكتومون ها نسمي لو فرون الجبهه تاعها ومن بعد هذوما واش هما لي بات هذوما لي بات ها هما لي بات ومن بعد poitrail le poitrail voilà le poitrail et هذا museau voilà le museau voilà le museau هذوما bon نتعداو السؤال السابع relis le texte puis non سؤال عفوا
Bon, السؤال الرابع. Pourquoi la bête regarde-t-elle Qadour fixement? Bon, pourquoi la bête regarde-t-elle Qadour fixement? وعلاه تخزر فيه وما حبتش تنحي وعلاه فيكسات فيه لو روغار تاعها يعني النظر تاعها خلات نظر وعلاه عماه pourquoi لماذا؟ Parce qu'elle a peur de lui لأنها كانت خايفة منه. Elle a peur de lui parce qu'elle a peur de lui. Que fait-elle? Que fait-elle? واش دارت؟ Elle commence à s'agiter, ses pattes tremblent, elle frissonne. ها واش قاعدة دير؟ هاو الإجابة تاعنا هذه تاع الكاتخ. هذه الإجابة تاعنا. Que fait-elle? Qui caresse la gazelle? Qui من يتحنن على الغزالة. Qui bon qui caresse la gazelle سي قدور. هنا il caresse la gazelle. il caresse il هذه تعود على قدور. Bon, choisis la bonne réponse. Le texte raconte l'histoire de la gazelle ولا le texte décrit la gazelle. يقولك هنا اختر الإجابة الصحيحة. Le texte raconte l'histoire de la gazelle ولا le texte décrit la gazelle. هو le texte décrit la gazelle يوصف الغزالة. واش يقول لك هنا؟ relis le texte. أعد قراءة النص puis en 2 phrases présente la gazelle à tes camarades. Tu peux faire un dessin. تقدر دير رسم. Présente la gazelle. Comment je présente la gazelle هنا؟ واش نقول هنا؟ La gazelle نبدا هنا est une bête sauvage. Elle vit نقولوا dans la savane de l'Afrique ولا dans la forêt. Elle se nourrit de l'herbe, de feuilles, de l'herbe. من بعد واش نقولوا point نقولوا elle a 4 pattes fines et 2 cornes et 4 pattes fines et نقدروا نديروا par exemple c'est une bête fragile ولا cette bête est très la gazelle est